السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے؟ چپ تاں کر۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ شاہ۔ کے عطاء اللہ؟ عطاء اللہ شاہ۔ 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 جی۔ اوئے۔ تیکوں ناں وی صحیح نہیں آندا تے۔ عطاء اللہ شاہ۔ تہاݙی قربانی دے یعنی کہ نا جیویں گندم دا حالات خراب تھئے نا، قربانی دا اونویں حالات بالکل ڈاؤن تے اور خراب تھیا کھڑا ہے حالات۔ اے بابا ہک منٹ چپ کر، ڳالھ کرݨ ݙے۔ حالات اے خراب ہے، جیویں گندم کوئی نہیں گھندا نا۔ جیں لوکاں نے ایں خوشی دے وچ 39، ہک منٹ ہے، کاکے ہک منٹ، ہک منٹ چپ۔ جیویں لوک یعنی کہ نا 3900 the rate سݨ تے جنہاں مربعاں دے مربے وہن نا، 2800 تے 3200 نال تے 3000 نال، جیویں ہݨ کݨک کوئی وی نہیں ݙیندا پیا، ہر کوئی سٹاک کیتی کھڑے حالات۔ اتواری قربانی والا مسئلہ ایویں بݨا کھڑے، جیڑھا جانور یعنی کہ لیلا 40000 روپے دا نا، تے او آکھے نے بھئی ساکوں ݙے ݙو 25000 روپے دا۔ 25000 روپے دا، 30000 روپے دا، حالات تاں اے بݨا کھڑا ہے۔ تے اتواری جٹاں واسطے یعنی کہ نا جیویں آہدن اݙوں تے حالات خراب بݨا کھڑا ہے، مال وی کوئی نہیں گھندا۔ اساں کوئی لیلے کھڑوتے ہن، لیلے کھڑے ہن کہیں کوں ݙیوݨ واسطے، وپاریاں کوں سݙے سے، جیڑھا انہاں ریٹ لایا نا، چپ کر تے کھڑ ڳئے ہم، ہݨ کھڑے رہون، ݙیہدے ہیں، کوئی صورت حال ݙیہدے ہیں، کوئی ڳالھ بݨ ویسی۔ تے لیکن حالات کائنی۔ جیویں کݨکاں رلدیاں پئین، اترو کے مال لالا مندا وی ہے۔ جی ابو۔ وپاریاں کوں سݙے سے، اے ݙیکھ گھنو، ݙو نگ ٻیٹھن، جیویں مندری دے نگ ہوندن۔ ٹھیک ہے، کتنیاں پیاریاں ہن۔ اچھا، جیڑھا انہاں نے، اپݨا وپاریاں نے ریٹ لایا ہے نا، تہاکوں میں نہیں ݙس سڳدا، لیکن جیڑھا انہاں ریٹ لایا نا، بالکل کم ریٹ لائے نے۔ تے ݙیوݨ واسطے دل نہیں کریندا۔ تے مجبوری تے صاف ظاہر ہے، مجبوری وی ہے۔ تے ٻئی ڳالھ اے ہے، اے ناٹک آکھے، ماشاءاللہ، اے وی ݙیکھ گھنو۔ ہیں؟ تے جیڑھا انہاں ریٹ لایا، دل نہیں کیتا بھئی نسے ݙیندے، نسے وچیندے۔ کھڑیاں رہون، جیڑھا اوکھ سوکھ ہے ول او گزریسوں۔ کیا کروں، مجبوری ہے۔ لیکن ول وی او مجبوری کیا ہے؟ مجبوری کیا ہے؟ لوکاں نے اے ڳالھ کیتی ہے بھئی کھاد the rate ڈھے ڳئے، تے ونڄو کوئی کھاد شاد گھنو فصل واسطے، بھئی او گھنو ونواݨا کوں لاؤں جو ہے۔ جے ویلے کہیں دے منہ سݨے سے بھئی ڈی اے پی دے بھئی ریٹ تھی ڳئے 6000 روپیہ، جتھے ملدی پئی ہے 10700 روپے دی۔ جے ویلے اتھ کر ڳئے اساں انہاں کوں ونڄ تے آکھیا بھئی ریٹ کم تھی ڳئی، ایویں ڳالھ، او آکھن تہاݙا دماغ خراب تاں نہیں تھی ڳیا، پاگل تاں نہیں وے تھی ڳئے؟ میں کہ پاگل تاں صاف ظاہر ہے جٹ تھئے کھڑے آں اساں۔ انہاں اتھاں ہی رکھ ݙے یار۔ تے انہاں آکھیا بھئی 10700 روپے دی بوری ہے، یوریا جیڑھی 4800 روپے دی بوری۔ تے میں آکھیا ول انہاں گھٹایا کیا ہے؟ ٻاہو پٹرول 4 روپے یعنی کہ لیٹر سرو او گھٹائے نے، کوئی ڈیزل گھٹائے نے، کوئی مٹی دا تیل گھٹائے نے، کوئی گیس وغیرہ گھٹائے نے۔ باقی میں آکھیا جٹاں واسطے سہولت تاں کائنی، یعنی کہ نا جٹاں دی تے جیڑھا کھاد دا نظام ہے او تاں اتھائیں وی کھڑے نا، او وی ریٹ کم کرے نا۔ چلو کوئی ساکوں فائدہ تاں ملیا، اوں چیز دا فائدہ تاں نہ ملا۔ ول ہݨ کے کروں، ہیں مجبوری دی خاطر مال وچینے۔ لیکن مال وی جیڑھا ہے، او وی اپݨے یعنی کہ جیڑھا حق ہے، او تاں بندہ ݙیوے۔ بابا ہک منٹ تاں چپ کر ونڄ ذرا۔ تے او جیڑھا ریٹ ہے، تے توں چپ نہیں کرے نے؟ اے کیا چائی کھڑے وے؟ سرف۔ سرف ہے؟ او حسن۔ ہاں، او اصل حسن بھائی کوں میں آکھے لایا، او موٹر سائیکل یعنی کہ دھونے، موٹر سائیکل میلا تھیا ودے۔ موٹر سائیکل ساݙا میلا تھیا ودے، تقریباً نواں گھدے سے، تے اوندے تے پاݨی کائنی ماریا سے، اوکوں دھوایا کائنی سے۔ ہک منٹ تاں چپ کر ونڄ۔ اڄ بلا میݙے مگر یعنی کہ نا سویل دے یعنی کہ نا میݙا پیچھا نہیں چھڑیندی پئی۔ جی ݙسو، ہاں پہلے تیری سݨ گھنوں تے ول ݙسو۔ موٹر سائیکل صاف کرو۔ ہیں؟ موٹر سائیکل صاف کرو۔ موٹر سائیکل صاف کراں؟ جی۔ موٹر سائیکل دھونے آئے۔ دھونے۔ جی ہاں۔ دھو موٹر سائیکل۔ ہاں چلو میں ڳالھ کرنے وال موٹر سائیکل دھونے۔ تے ہیں پاروں یعنی کہ موٹر سائیکل نواں گھدا سے، اوکوں دھوایا کائنا سے۔ ہاں، اڄ جیڑھا نا او موٹر سائیکل کوں ذرا دھونے تے ٻئی ڳالھ اے ہے، رولا اے ہے، تلی جو وہائی سے ہر کوئی بندہ یعنی کہ نا ہر بندہ ہوں تلی دے ایندے اچ مگر لڳے بھئی تلی وہاؤں، لیکن تلیاں وہائیاں سے حالی زمین اچ پئین چبھݨاں آلیاں ولاں یعنی کہ نا او تلی دے اتوں یعنی کہ نا لیتھو پیتھو تھئیاں پئین، لیکن تلی نظر نہیں آندی۔ او چبھڑاں آلیاں ولاں پٹیندے رہ ڳئے اڄ سویل دے وی۔ ہݨ بھئی موٹر سائیکل کوں دھو گھنوں، مال شال کوں گھاہ شاہ پا گھنوں تے ول جیڑھا ہے تے الحمدللہ ول وینے ہیں جیڑھا نا ایہو کرینے او اپݨا اوندے وچوں تلی دے وچوں ولاں شلاں پٹینے، منجھ کوں یعنی کہ نا دھوا دھو کھڑائے سے۔ تے ماشاءاللہ منجھ کھڑی ہے سکون دی۔ تے ول اے ہݨ جیڑھا نا آہدی بس میکوں گھاہ سٹو۔ کیویں سئیں تیکوں گھاہ سٹوں؟ ہیں؟ ہیں سئیں؟ کیویں؟ کالی؟ گھاہ دی انتظار اچ کھڑی ہے، اوکوں گھاہ سٹینے، موٹر سائیکل دھونے تے ول ونڄ تے ولاں پٹینے۔ اے حال ہن تلی دے۔ الحمدللہ چنڳی تے جیڑھی اے وچ ول تھئی پئی ہے نا، اے ول تھئی پئی ہے۔ اے حال ہے ول دا۔ اگر نہ پٹوں تاں ول صاف ظاہر ہے، اے تاں نقصان آلی ڳالھ ہے۔ حسن شاہ ٹاٹ چا تے آیا ودے، میں وی رلے آیا ودا۔ کم او مکائے سے گھر the, final کیتے سے، موٹر سائیکل دھوتے سے، ہݨ واہی دے وچ آئے ودے ہیں۔ ہݨ جیڑھا نا سویلے ولہیں پٹیاں سے، ہݨ ہی ولہیں پٹیسوں۔ اے سویلے پوری ڳنڈھی یعنی کہ نا ولہیں دی پٹ ڳئے سے۔ تے کتھائیں ورلی ہے، کتھائیں یعنی کہ الحمدللہ چنڳی تھئی پئی ہے۔ جیڑھیاں وچ ولہاں ہن نا، اے خراب کیتیاں پئین ولہیں۔ اے نہ پٹوں نا، تقریباً اے جیڑھا نا او آہدن ول جس ٹائم اے تیار تھی ویسی، اس ٹائم will نقصان ہے، یعنی کہ نقصان کے اس ٹائم وڈھݨ آلے یعنی کہ نا پریشانی بݨسی۔ صرف تے ایہا ڳالھ ہے بھئی ہݨے وی پٹ لیسوں نا، صاف کر لیسوں نا، او ٹھیک ہے۔ حسن شاہ کیڑھی جا توں چھوڑ ڳیا ہاویں؟ حالی اڳے۔ چلو۔ اتھ کر ݙیکھو، اے یکی ول ہی ول ہے، لیکن اتھے تلی دا ٻوٹا گھٹ ہے، لیکن ول ڈھیر ہے۔ صرف تے ایہا ڳالھ ہے۔ کل آئی تھاؤں، آئی تھاؤں، اے دا سیدھ اساں صاف کر ڳیا سے، تے باقی یعنی کہ نا اے دا سیدھ پئے۔ آ سے اتھوں شروع کرینے، اتھوں شروع کرینے۔ تے ول جیڑھا نا، او ایں پتہ لڳسی نا پات دا۔